شرمندہ بنوکاک، ننا مجلس جاری و ساری ءِ، بشیر ناز ئنا زیبا انگا شئے تے بنسا کننگ ٹی اسرے۔ ننا جھالاوان نا زہری نا بھاز بھلو فنکار اسے، شاعر اسے۔ تو اینو خضدار آ بسس محفل اس کرفین تہ، مالو محفل اس انت کرفیسن تہ است خواہی مس کہ ولدا ننا ہم است خواہی اسکہ، بنوکاتا ہروکاتا بھی است خواہی اسکہ، اونا مہربانی کہ او بسک۔ ایلم ءِ چنکا ایسنے تو ہرفنہ کہ ایلم تہ ننا اولیکو وار پروگرام ٹی ساڑی مننگ ٹی ءِ، ایلو ایلم تہ بسو پروگرام آتے ٹی ننا مون نا چکر آ۔ تو دا چکر آ دا چنکا ایلم آتے ایسنے۔ نا پن درے بھیا؟ نا پن با مختیار احمد۔ مختیار احمد، صحیح ءِ۔ نی انت دمبورہ غا علاوہ، سیتاری علاوہ پین انت خلنگ کیسہ؟ بس دمبورہ خلینہ، وخت ڈھول خلینہ۔ اچھا، فنکاری ہم کیسہ؟ او شعر و شعر پاسہ؟ جی ہو۔ تینٹ شعر پاسہ یا ایلوفتا شعر تے پاسہ؟ تینٹ شعر پانہ۔ واہ بھائی واہ۔ نما خلقی آ رنگاکو؟ جی ہو۔ استاد نے ظاہر ہے بھلا ایلم نے مسنے۔ او استاد ننا بشیر ناز ءِ۔ بشیر ناز بھائی بھاز مشہور ماشاءاللہ فنکار اسے ننا۔ تو ہرا وخت آن دا فن تو وابستہ اس؟ بس چنکی آن استاد۔ چنکی آن او؟ صحیح، ہمہ شوق تمانے، اوفتے خناس یا؟ بس اوفتے خنان ہیل کرین صحیح۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ The time اسکا اٹ شعر پارینس؟ بس پارینن، اخس مس۔ ہو؟ ہندن بے حساب پارینس۔ بے حساب پارینن۔ کیسٹ والیم مولیم کشانس کشتنس؟ نہ، والیم مالیم کتنن۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ ہراڑے ہراڑے شعر خلکونس، بلوچستان نا، پاکستان نا علاقہ تیٹی؟ بس استاد ہنانن، کراچی ہنانن، حب چونکی ہنانن، سندھ آ ہنانن۔ مطلب ہرانگ کرے بشیر ناز ہنا نی ہم ہنانس تو؟ درینن نن تین تو شعر خلفین۔ واہ بھائی واہ، اینو ماشاءاللہ دمبورہ خلکوسہ بھاز زبردست طریقہ ٹی ننے دوست بسک۔ تو اینو انت بنفوس ننے؟ اینو بس بنفنہ ننے شعر اس۔ ہو؟ جی ہو۔ تو اچھا، ولدا نما ماشاءاللہ ہرا کہ طریقہ انداز خلقی آ رنگاکو، دافتے مچا کہ ارے بلوچستان ٹی پسند کننگک، ہو سکتا ہے پورا پاکستان ٹی پسند کننگک تا۔ اگہ اسہ برام اسے آ نمے خواہفیر یا کوئی سنگت آک محفل اسے آ خواہفیر، نم تو امر رابطہ کننگ کیرہ؟ سائیں رابطہ کیرہ، استاد نا نمبر ارے، ہرا استاد نا؟ بشیر ناز نا؟ جی ہو۔ ہمو نمبر تے کہ ہرا ہمیشہ ملوک مرے۔ او 24 ہمو نمبر تے پارک تاکہ مخلوق نم تو رابطہ کننگ کے، نمے محفل آتا خواہفنگ کے۔ پار نمبر ءِ؟ 0336558425۔ ولدا پار تہ؟ 0336558445۔ شرفمند بنوکاک، دا کہ ارے نمبر ءِ مختیار بھائی پارے، تو امید ءِ کہ اگر نمے طلب مس دا فنکار تا، دافتا زیبا انگا آواز ءِ بننگ، زیبا انگا میوزک ءِ بننگ خواہسرے، تو ہندا نمبر اوفتون رابطہ کننگ کیرے۔ تو مختار جان، داسہ ننے اسہ جوانو شعر اس بنف، جی سائیں۔ خلقی و رنگ اس، ٹھیک ہے؟ خلقی بنف پرن، ایہن بنف۔ چلو، مطلب نا کہ ارے دمبورہ خلقی ءِ، نا ہیت خلقی ءِ، نا دستار خلقی رنگ ءِ، نا عشقیہ شعر بھی خلقی رنگ ءِ۔ ہے خنک خمار جوڑ کو انار تو بیان زیبائے، خنک خمار جوڑ کو انار تو بیان زیبائے، اخس اسہ رب جوڑانے کنا زیبائے۔ خنک خمار جوڑ کو انار تو بیان زیبائے، خنک خمار جوڑ کو انار تو بیان زیبائے، اخس اسہ رب جوڑانے کنا زیبائے، اخس اسہ رب جوڑانے کنا زیبائے۔ ہر کس خنی تے گوئے کوشو سارے، اونا دیوانہ مچا دا شارے۔ ہر کس خنی تے گوئے کوشو سارے، اونا دیوانہ مچا دا شارے۔ نازبو نا پھل سے اونا خوشبو جتائے، نازبو نا پھل سے اونا خوشبو جتائے۔ اخس اسہ رب جوڑانے کنا زیبائے، خنک خمار جوڑ کو انار تو بیان زیبائے، خنک خمار جوڑ کو انار تو بیان زیبائے، اخس اسہ رب جوڑانے کنا زیبائے۔ بے مثال ءِ۔ اے اللہ تس تے دا حسن و جمال ءِ، اونا صورت کل آن بے مثال ءِ۔ خنتا اونا دیدن کہ جان فدا ءِ، خنتا اونا دیدن کہ جان فدا ءِ۔ اخس سیرم جوڑانے کنا زیبا ءِ، ہنگٹہ دوٹی تینا انعام کرینو، ہنگٹہ دوٹی تینا انعام کرینو، چاوہ داسہ ننے آ کان درینو۔ اوئے افضل جگر کنے انت پاسہ، تسنے پھل اس پین انت خواسہ۔ اوئے افضل جگر کنے انت پاسہ، تسنے پھل اس پین انت خواسہ۔ بے وفا بے وفا نی سرعام کرینو، بے وفا بے وفا نی سرعام کرینو، چاوہ داسہ ننے آ کان درینو۔ ہنگٹہ دوٹی تینا انعام کرینو، چاوہ داسہ کنے آ کان درینو، چاوہ داسہ۔